دلگوش واجہ و براتاں، اے بلوچی تامر چلام کہ نمیرانیں استاد التاپ ساجد ءِ گڈی تامریں، چہ ساچان پروڈکشن ءِ کمک ءَ چہ جوڑ بوتگ۔ ماں M9 اسٹوڈیو چہ ساچان پروڈکشن ءِ رضا ءِ پدا اشی ءَ چہ وتی یوٹیوب چینل ءَ و پیج ءَ چہ شنگ کنگ ءَ ایں۔ ما ساچان پروڈکشن ءِ منت ءَ چہ دل ءَ زیریں کہ آئی ءَ مارا اے شرپ بکشاتگ۔ سلام۔ فلم چلام کہ یک مزنیں مدتے کہ شما آئی ءِ ودار ءَ بوتگ ئے، شمئے دلبڈی و سکیناں چہ اے فلم ما سرجم کت۔ بلے فلم ءِ شوٹنگ ءِ دوران ءَ مئے جوانیں سنگت، ازمکار استاد التاپ ساجد ءَ اے کوڑئیں ہمروز یل دات و دگہ دنیایے ءَ شت۔ التاپ ساجد ءِ جتائی ءَ چہ رند مئے فلم اوشتات، چیا کہ اسکرپٹ ہمائی ءِ سرا ات۔ پدا ما سنگت نشت، صلاح مشورہ کت کہ آیا اے فلم ءَ ما سرجم بکنیں یا فلم ءَ کینسل بکنیں۔ باز سنگت ءَ ہمے گپ گوشت کہ چونکہ التاپ ساجد نوں اے دنیا ءَ نہ انت، گڑا اے فلم ءَ کینسل کنیں۔ بلے لھتے سنگتاں، انچو استاد فضل حیات ءَ یک ایدگہ سنگتاں ہمے مشورہ دات کہ اے استاد ءِ گڈی فلم انت، یا گوں ہمائی ءِ مہر ءُ دوستیاں اے فلم ءَ سرجم کنیں۔ گڑا ما لاچار بوتاں کہ اسکرپٹ ءِ توکا کمو رد ءُ بدل آورت۔ ءُ رد ءُ بدلاں چہ رند مئے اسکرپٹ کمو نزور تر ءَ۔ بلے چونکہ اے استاد ءِ آخری فلم انت، ما اے فلم، مارا دل نہ بوت کہ اے فلم ءَ دور بدیں ءُ کینسل بکنیں، انچو کہ سنگتاں فیصلہ کتگ ات۔ گڑا التاپ ءِ مہر ءُ دوستی ءَ چہ اے فلم ما سرجم کت۔ نوں فلم شمئے دیما انت، شما بچار ات، ہرچ نزوری گندے، وتی فیڈبیک ہم مارا بدیئے، بلے مئے لاچاری ہمے بیتا کہ استاد ءِ جتا بیگ ءُ آئی ءِ مہر ءُ دوستی کہ ما اے فلم سرجم کتگ۔ منتوار۔ ہوس دیدگاں کشتا بہشت میں تا دلا، ہوس دیدگاں کشتا بہشت میں تا دلا۔ منی زمانگ ءِ پیغمبرا دو سوب کتا۔ ہوس دیدگاں کشتا بہشت میں تا دلا۔ ودار کیپ تئی وعدہانی مئے ستاگیں۔ ودار کیپ تئی وعدہانی مئے ستاگیں۔ گوشے پروشتگیں دروازگا سروز جتا۔ منی زمانگ ءِ پیغمبرا دو سوب کتا۔ ہوس دیدگاں کشتا بہشت میتا دلا۔ حیال چاڑ چہ شہرا منارا دیر براں۔ حیال چاڑ چہ شہرا منارا دیر۔ برے نوں لیب کنیں۔ ما اتک نہ کناں، ما ریاض کنگا آں۔ یک روچے ریاض نہ کنے ہچ نہ بی۔ ما گوشاں تو ہوں لیبا مرو، بنند ریاض کنیں۔ برے نا، یک شنبے ہر روچ نے۔ دو روچیں تو زیمر کلاس ہوں نیاتکگے۔ استاد سک زاریں تئی سرا۔ دو روچیں سے روچیں کلبا وپتا۔ مرچی کئیت، گوں تو سک مڑیت گوں۔ سک زہریں؟ سک۔ پرواہ نے، من نوں عادت کتا۔ کمو زہر گپت پدا بس کن۔ پرچا چو کنے؟ تو نوں باز سوج دیئے۔ من گوشاں بیا بنند ریاض کن گوں۔ بیگاہ بیا من ابا دستا بچارین گوں۔ I used to believe we were burning on the edge of something beautiful, something beautiful. Selling a dream, smoking mirrors keep us waiting on a miracle, on a miracle. آہ، چشیں وشیں گانا۔ تو یار، جسٹس ابوبکر ءِ نوکیں گانا گوش داشتگاں؟ ہو، بہتاور، بلے جسٹس ابوبکر، اشی نام جسٹن بیبگر ایں۔ ڈھکی یار دے، اے زانا بلوچے کہ اشی نام جسٹن بیبگر ایں؟ اے زانا ججے، اشی نام جسٹس ابوبکر ایں۔ اے چونیں ابلیساں؟ اے نامعقولاں منی سیکل تکہ داتا و پدا نشتہ کفریں گانا گوش دارگایاں۔ ایشاں من ہنو راہے رواں گوں۔ بسم اللہ۔ نامعقولاں پاکیں سیکل سرا ناپاکیں شیطان نشتگاں۔ بچا، اے زانا شمئے پس ءِ برانڈہ ایں کہ شما تکہ داتا؟ اناں ملا، ما نا، بس انچو۔ شما دو انسان ئے، اگہ خروس ئے وتی پٹاں بچارے۔ ملا، اے و فیشنے۔ ہاں، مزنیں فیشن والا ای تو بوتے۔ یلا یکر بے، چہ منی موٹر سائیکلا۔ ناپاکاں، نامعقول۔ ملا، اے ابلیس چو بخشگی نہاں۔ یک قیامتی اذیتے ہمدا دیگ لوٹاں۔ ہو، ہو، دیانش۔ بیا ایشا تکہ دیئے، اسٹارٹ نہ بوگا ایں۔ ما چہ سرینا گون نہ، بلے ہو بگرے۔ نوں اتکگاں ہشتر کوہ چیرا۔ یا اللہ تقدی ئے۔ اللهم سخر لنا هذا سفر۔ سفر ءَ آسان کن پاکیں پروردگار۔ یا اللہ۔ کمو تیزتر روے شرتریں۔ زور جنے ابلیس، ہاں؟ ما زری زور جنگا ایں، دگہ چطور بکنیں؟ ناچا شما زبرے، تکا باری ءَ مرتگے، یا اللہ تکا دیئے۔ ما وترا کشت و نہ کنیں، ہمیشی روگا ایں سیکل۔ درست تئی کار بوت۔ منی چیا؟ دکہ دیا بے وہدیں۔ مئے وا نفس در ات، دگہ چطور دکہ بدیں؟ او ملا! ملا! او ملا! او ملا! اے پہ کئے بو؟ ملا! بوشت، بوشت، ملا بوشت، ملا بوشت، بوشت، بوشت۔ ملا منا بر گوں، من کایاں گوں۔ کائے گوں؟ بلے بیا، بیا سوار بو، بیا، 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 بیا۔ منت وار ملا۔ ملا تو وت گران ئے، تو دگہ مصیبتے زوگ گوں۔ ہچ نبی بابا، ہچ نبی۔ چطور ہچ نبی ملا، ما مرتیں۔ تکہ دے، تکہ دے، بسم اللہ، بسم اللہ۔ بگرے یلا۔ جسٹن بیبر۔ اے گانا ءَ نبو، مصیبتے بو، ما و مرتیں۔ ملا تئی مردم دکہ دات نکناں۔ سوٹر چون کنے کہ دوئیں چوستگیں امباں۔ ما کہ دکہ دات نکنیں، گڑا تو بہ دکہ دے، کڑاں بگیں گپ۔ وعلیکم السلام۔ بس، بس، بس۔ بوشت، بوشت، بوشت۔ بیا، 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 بیا۔ کجیں ششماق؟ بارے دغر منی سیکلا تکہ مدیت و سوت کفریں گوش مدارے۔ اگاں نہ شمارا ہمے جہانا سزا رسیت۔ شریں؟ کلام بجن اے ملایا گرک بات، نماز قضا بات مرچی۔ لیلا ڈو، لیلا ڈو، لڈو، لاڈو۔ لاڈو، لڈو، لیلا ڈو، لڈو، لاڈو۔ چوناہا اش انت کہ میوزک مہر و محبت و نزیکی نام انت، عاجزی نام انت۔ انچوش کہ مئے نامی استاداں، مئے گشندہاں وتی واسطہ یک شریں مقامے، یک شریں جاگہے جوڑ کتگ۔ اگاں شما لوٹ ئے کہ میوزک ءِ تہا شمارا یک شریں جوانیں نامے بہ بیت، چوش کہ مئے گوستگیں استادانی یک نامے، یک پجارے است انت و شمارا گوں یک جوانی ءَ گوں مخلصی ءَ محنت کنگی انت و یکے دومی ءِ قدر احترام سکا ضروری انت۔ پرچے کہ بغیر محنت ءَ دنیا ءِ تہا ہچ چیز نہ رسی۔ و اے میوزک ءِ اے گرانیں بار آؤکیں باندات ءَ شمئے کوپگانی سرا انت کہ شما ایشی ءَ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ جوڑ ئے، ڈڈ ئے؟ واجہ تو جوڑ ئے؟ چے حال انت؟ بس ڈڈ ئے؟ شکر الحمدللہ۔ من یک عرضے آتکگاں استاد۔ جی، بگوش واجہ۔ استاد، ما یک گلے نوکے ٹہینتگ و پونشی شپ ما یک دیوانے ہم ٹہینتگ۔ دیوان تہا ما مشاعرہ و ساز زیمل کتگ۔ من گوشاں تو گوں وتی شاگرداں بیائے مئے دیوانا وشنود بکنئے۔ او اے یک راجی کارے و پدا مئے گل ہم نوکیں۔ و دگہ لوٹ تمائے مکنئے، شمئے مہربانی بی۔ شر، شر، مسئلہ نہ۔ شر استاد، گڑا منا اجازت بدے۔ مہربانی استاد، مہربانی، مہربانی۔ استاد، ڈاکٹر، ماسٹر، وکیل، اے درستاں وتی ازم ءِ مز رسی، بلے مئے ازم ہر وہد ءَ راج ءِ نام ءَ بلیک میل کنگ بیت۔ گلہ مکن۔ مئے راج نادزرسیں راجے۔ اے چو ازم ءِ وڑا وت بزگیں۔ برین ئے۔ کجا؟ زیمر ءِ دنیا ءَ۔ برین ئے۔ گوں ساہگا، بچکندتاں گپے جتا۔ نشتگاں گوں ساہگا، بچکندتاں گپے جتا۔ مردماں زارامے، مردماں زارامے، کسہ جتا بڈا کتا۔ نشتگاں گوں ساہگا، بچکندتاں گپے جتا۔ زی تئی یات ءِ دیارا ترانگانی میتگا۔ زی تئی یات ءِ دیارا ترانگانی میتگا۔ ما چو پیریں مردمے آ ہون شانتا کلتا۔ ما چو پیریں مردمے آ ہون شانتا کلتا۔ مردماں زارامے، مردماں زارامے، کسہ جتا بڈا کتا۔ نشتگاں گوں ساہگا، بچکندتاں گپے جتا۔ تو کہ مرچی ما پرانی تاب گواتا داتگاں۔ تو کہ مرچی ما پرانی تاب گواتا داتگاں۔ موسما شوقیں بدا مئے لب تبیں رنگے چتا۔ موسما شوقیں بدا مئے لب تبیں رنگے چتا۔ مردماں زارامے، مردماں زارامے، کسہ جتا بڈا کتا۔ نشتگاں گوں ساہگا، بچکندتاں گپے جتا۔ کلکشاں لسہیں گیوار گوشے، ماہکاں شنگتگیں شار گوشے۔ من ءَ دنیا ءَ گوشیت دیوانگ، واہ۔ تو گنوک ئے کہ من ءَ سار گوشے۔ کلکشاں لسہیں گیوار گوشے، کلکشاں لسہیں گیوار گوشے، ماہکاں شنگتگیں شار گوشے، کلکشاں لسہیں گیوار گوشے۔ من ءَ دنیا ءَ گوشیت دیوانگ۔ واہ۔ من ءَ دنیا ءَ گوشیت دیوانگ۔ منا دنیائی گوشی دیوانگ، تو گنوکے کہ منا سار گوشے۔ ماہکاں شنگیتگیں شار گوشے، کلکشاں لاسیں دیوار گوشے۔ تو زاناں گپ سرپد نہ بئے؟ تو زیمر کلاس ءَ چیا نیائے؟ اڑے چہ دور دور ءَ مردم منی کرا کایاں زیمر دربرگا۔ او یکے منی زاگیں کہ یلچری ءَ گیش نہ انت۔ آیاں وتی زندگی برباد کنگی، من چے بکناں؟ چے گوشت تو؟ اے رزان کہ تئی دستا انت پہ گژن ءِ توسگا، اے ہمے زیمر ءِ برکت انت۔ منی مات پہ بزگی اے دنیا ءَ شت۔ من ءُ تو اوں سیلاپ نہ بوتیں۔ اے اوں ہمے زیمر ءِ برکت انت۔ لج نہ کنت ترا؟ تو گوں وتی پتا اے وڑا ہبر کنئے؟ منا لج اے گپ ءَ کنت کہ درستیں میتگ گوشیت تئی پت زر زوریت ءُ سوت جنت۔ بلے من نزاناں تو اے زراں کجا کنئے؟ استاد، زہگے، زہگے گپاں دل ءَ مکن۔ منی وتی جند ءِ چکیں اے وڑ کنگا یار۔ زہگے گپاں دل ءَ مکن۔ او رکشہ والا بیا ہو ببر تو منا، او رکشہ والا بیا ہو ببر تو منا، بیا ببر تو منا، بیا ببر تو منا۔ او رکشہ والا بیا ہو ببر تو منا، او رکشہ والا بیا ہو ببر تو منا۔ استاد، تئی ہیالا من انچیں رکشہ والا شعرے بہ بنداں، چون انت؟ آسرا مکن، من انچو بگوشانی مارکیٹ ءَ آس روک بی۔ بزاں شپی بستہ؟ نہ روپے گوں۔ تئی ساری دروگے۔ بلے یار، مرچاں کیسٹ پر کنگے نہاد گیش بیتا۔ آ چیزا بے پکر بی، خدایا منا چیا شاعرے جوڑ کتا؟ گڑا لوٹائیں چائے نا۔ ہوٹل، آپ کم و شکر زیادہ۔ سٹر، او سٹر، بیا گراکاں آپ چاہ کن۔ گیش ناچ و صحبتاں نہ ہے۔ نامعقول۔ پیداگاں شاہو۔ ہیٹ نامعقول۔ من چہ سیٹھ شاہدوستا شاہو بوتاں بزاں، ہاں؟ بے بخش سیٹھ، دپا چی درد؟ اے دگرانی زاناں چہ کجا در کایاں؟ نامعقول۔ برو گراکاں آپ چاہ کن۔ گیش ناچ صحبتاں نہ ہے۔ اڑے ٹاڑے رویٹے چوٹو، چائے بیار گو۔ لا حول ولا قوت۔ مدام اشانی دل گوں ہمے فلمان ایں۔ اڑے حکم چی؟ حکم جڑے ایتے۔ بلے سیمٹائیگیں کہ ہاکائیگیں؟ ماما، مشکرائی مکن، تئی مارا چوٹی لٹا۔ اشانی جوہاگیاں سجیں ہوٹل ءِ برکت ہوں برتگ۔ ماما، دوشی واب ءِ تہا ما کسانیں کلپے دیست، اے ہوٹل والا ما سک جنگ ءَ آں۔ تو بس کسانیں کلپے دی، سرجم ءَ تو نہ دی۔ ماما، اے پرانا عمارت ءِ واسطہ چھوٹا کلپ بس ایں۔ سئے ٹکر من جت، ہمودا برو بیت۔ باز جوان۔ مئے ہوٹلا نوں گنوکاں ہوں جاگہ کتا۔ ملا، من تئی گوما زہر آں۔ نامعقول۔ ملک ءِ حالت سک خراب آں یار۔ نہ اڑے، سک خراباں۔ جی ہاؤ، سک خراباں۔ وڑے منا ضروری ایں کارے ہے ندراں۔ من پاد کن تو زراں بدئے۔ بدار وتی پاداں، نچارے تو۔ بل حالاتاں دلگوش مدے، وتی نوکیں شعرا بوان، دنے دیانے۔ بالکل استاد، من زاناں کجا شعرے پر بستگ۔ ارشاد، ارشاد۔ آ، ہچی نہیں منی دیما۔ من ابدالے نیاں، من جنجالے نیاں۔ ہدائے شگریں من کنگالے نیاں۔ واہ، باز جوان۔ تئی ہیالاں وزن مسئلہ نہیں؟ من ترا اشکا و شعرا دئیگا نیاں، چرپ چرپیں شعرے۔ ارڑے و ابڑے انچیں مانکاں ٹہینی۔ ما ابدالے نیاں، من جنجالے نیاں، اڑ ہدائے شکریں، من کنگالے نیاں۔ چونا؟ واہ، واہ، بکواس، واہ۔ چٹ بکواس۔ شاہ دوست، او شاہ دوست، ما تئی ہوٹل ءَ نیائیں۔ پرچا واجہ؟ پرچا کہ تو وتی ہوٹل ءَ گنوک داشتا کہ مارا کنت بکناں۔ گنوک تئی جند ایں۔ خبیثے ناروا، بچہ مولک، سوٹر، بگر اے گنوک ءَ پانچلاں مانی برے ڈنا۔ نامعقول۔ حالات سک خراب ایں یار۔ سوٹر بیا بگرے۔ در نیائیں، در نیائیں۔ واللہ قسم، خدا کی در نیائیں۔ قرآن کی در نیائیں۔ در نیائیں، قسم در نیائیں۔ قرآن کی در نیائیں۔ صبر، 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 صبر۔ درا، درا، گم درا، درا۔ مانگہ ترا دہیگی بدیاں۔ تو واہ واہ کنے؟ ہاں، بالکل واہ واہ کناں۔ مولو، سوٹر، یلہ کن تی بل نندی۔ منت وارم بکواسی شاعر۔ شاہو، اے سنگت زنا مارا چی وشتر گوشی؟ ترا اپو چی بو؟ تو اشاں ہوٹلا سوت جنگے اجازت دئے و مارا نیلے؟ شم باجاو تتر غونس شمے وڑا۔ پدا وامی گرا کن ہاں۔ حق توے۔ باجا حرامیں۔ نات ہوں دپ گالبا۔ ما گوشاں من شعرے دن بدے، ترا ہوں کس مکن نکاں۔ تئی شعر دن دیگی نہ، بن دیگی۔ واہ! مارک! زر چہ واجہ زیرے، وا دگراں گوشے، ہاں؟ آ استاد مراد و استاد غلام نہ پیداکا؟ کجا؟ آ۔ پیداکا نامعقولیں شرابی۔ کائیں شرابی؟ تئی پتن شرابی۔ دپا سنبھال ہبر کن گوں تئی آڈالیں ریشاں۔ تو چے گوش گستاخ؟ ریشانی گستاخیا تو واجب القتل ئے۔ سوٹر، مولک، برین اشی بغلک سک گواتاں۔ شما ہچ زہم نہ جنئے، بیا کنزے دیما شمئے دماغ من پروشتاں۔ تو برند، برند منیکاں، تئی پت پیداکے با تئی پت گوما گپ جنے۔ چے بوتگ واجہ؟ وتی نرمزاریں چکا جست کن کہ ہچ تمیزی نیست۔ واجہ چک ءِ ردیا من چہ تو پہلی لوٹاں۔ من پیش کرا پہلی ملوٹی، سک گواتیں گوں وتی ریشاں۔ تو پدا گستاخی کت؟ مولک سوٹر اشی الکاپا ژند کنیت۔ چو مکن واجہ، چو مکن۔ اے واجہی نہ کرزی۔ بس کن تو۔ ہر جاگہ منی واسطہ مسئلہ پیدا کنگا ئے۔ نالائق۔ اے درست تئی تربیت ایں۔ کرگ ءِ بر امب نہ داں۔ شاہ دوست، اے چونیں گپاں تو کنگا ئے؟ تو ترا بدار، تو ہچ گہتر نہ ئے۔ اڑے ساؤ، ہروبرو دماغ ءَ خراب مکن، ہاں؟ راجے ہستیاناں پجا بیار۔ تو برند وتی جاگہ۔ اڑے ملا چمچا، روپان ءَ دو ٹکر مندا۔ زرا ٹکر جنگ ایوکا تو زانے، بیا۔ بیا، بیا۔ مولو انا، مولو نہ کنے۔ بیا، بیا۔ خراب بوتاں۔ جنگ مکنے۔ نہ، نہ، بلے، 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 تو حوصلہ کن، حوصلہ کن، حوصلہ کن جان، حوصلہ کن۔ بیا، بیا ٹکر۔ مولو مستر اے، بی اے، بلے۔ چی بیگا ادا؟ واجہ منی ریشانی بے عزتی بوتگ۔ تو وتی ریشانی بیرا مئے راجی ہستیاں ہستے بے عزت کنگا ئے؟ اے شاعر، اے گشندہ مئے راج ءِ چم ءُ پونزاں۔ راست گوشی سنگت۔ بلے واجہ اے سوت ءُ گانا مئے دین ءَ حرام ایں۔ کیا گوشتگ ترا؟ اے زاگ کیت زیمراں تاہیر زیریت، تو گوشئے حرام ایں؟ بلے ہمے زاگ ءِ گوشانی بنا تو سگریٹے داتگ ءُ ایشی ءِ وانگ ءِ وہد ءَ تو ایشی ءَ ادا کار بندگا ئے، اے تئی ہیال ءَ ثواب ایں؟ درست بہ نندئے۔ بیا استاد مارا شعرے سوتے اشکنائین۔ بلکل ہو، من شعرے بستگ، امن و امان، مہر و دوستی ءِ سرا، من شمارا۔ شرے، شرے، انی تو بنند۔ ہو استاد، بندات کن۔ انسرتہ جہان گوش ءَ نئیت برمش و تواری۔ واہ۔ انسرتہ جہان گوش ءَ نئیت برمش و تواری۔ اے شہر گوشے گوستگیں کرنیگیں دوارے۔ زبردست یار۔ ہر نیمگ ءَ چیر کرتہ ابیتکی ءَ وتی دام۔ ہر نیمگ ءَ چیر کرتہ ابیتکی ءَ وتی دام۔ واہ۔ پیتئیگ ءَ نہ بیت بام، پیتئیگ ءَ نہ بیت بام۔ واہ یار واہ، استاد نی تئی بارگیں۔ استاد، چی بی استاد؟ استاد، استاد، چی بی؟ بے تئیگ ءَ نہ بی بام، بے تئیگ ءَ نہ بی بام۔ بے تئیگ ءَ نہ بی بام، بے تئیگ ءَ نہ بی بام۔ یکے شپ تاموری و دومی گم و چلام، بے تئیگ ءَ نہ بی بام۔ یکے شپ تاموری و دومی گم و چلام، بے تئیگ ءَ نہ بی بام، بے تئیگ ءَ نہ بی بام، بے تئیگ ءَ نہ بی بام۔ انسرتہ جہاں گوشن ءَ برمش و توارے۔ انسرتہ جہاں گوشن ءَ برمش و توارے۔ اے شہر گوشے گوستگیں کرنیگ دوارے۔ اے شہر گوشے گوستگیں کرنیگ دوارے۔ ہمو نیمگا۔ اوہ، اوہ، استغفر اللہ، استغفر اللہ۔ نامعقول، اے تو منا کجا آورتگ؟ تو گو ادا شیرکنی ایں، حلوا ایں، ادا سجا گناہ ساز و سامان ایں۔ ملا، ساعتکے صبر کا، درست بی۔ نامعقول۔ تو برو اسٹیج سرا نند نا۔ تو انچو گوشے؟ ہاں، برو۔ منی نام ءَ آخری ءَ توار بکن و شریں وڑی ءَ توار بجن۔ کمو تعریفی مرچ مسالی بجن۔ شریں؟ سنگتاں، درست وتی وتی جاگہ ءَ بنندے، مئے دیوان نی بندات بیتیں۔ من گوشاں اے گناہ ایں۔ بیا اے مسلماناں واز و نیازی پروگرامے کنیں کہ مارا شمارا ثوابے رسی۔ ملا، ملا، بیا ادا نند، بیا، بیا۔ ملا جان، اللہ خیر کا، درست بی، ادا بنند۔ ملا حلوا کجا؟ ملا حلوا بیارے۔ نامعقول۔ سنگتاں، مئے مرچگی دیوان ءِ اولی پاگواجہ بلوچ آباد ءِ نامی ئیں شاعر، تعریف ءِ ہچ محتاج نہ ایں، کمال بے وسیں۔ سنگتاں، دیوان ہیالا بدارے و دعوتا یاد کنے۔ چاپ۔ سنگتاں، دیوان ہیالا بدارے۔ مئے دیوان ءِ دومی پاگواجہ بلوچی زبان ءِ جوانیں گشندہ واجہ جمال چمدار۔ سنگتاں، یک نہ وشیں حالے، مرچیگیں مئے دیوان ءِ مہمان ہاس استاد غلام ءِ طبیعت وش وش نہ ایں، مئے دیوان ءَ بہر زرت نہ کتگے، بلے مایوس مہ بے۔ استاد ءَ اے دیوان ءِ وشنود کنگ ءِ واستہ وتی شاگرد دیم داتگ۔ مئے دیوان ءِ اولی مہمان ہاس بلوچی زبان ءِ وش تواریں گشندہ حمال نور۔ واہ! منی نور! سنگتاں چاپ! مئے دیوان ءِ دومی مہمان ہاس بلوچی زبان ءِ جوانیں شاعر، تعریف ءِ ہچ محتاج نہ ایں، واجہ مراد ساگر۔ ملا منی گوں سوٹر بہر کجے؟ ملا دے گوں۔ آخ کہ منی شومیں شیطان۔ شہ ہمے دنیا بنندت نا، مرچی شما قربانی بدیت۔ سامان کم سمجھگ کوششا بکنے، نامعقول۔ نی ما دزبندی کناں، کراچی ءَ چی اتکگیں مئے شاعر واجہ ذاکر شاٹ ءَ بیئے وتی شعر ءَ بوانی۔ واجہ ذاکر شاٹ۔ یک غزلے عرضیں۔ گھڑی گھڑی تو گرے مئے ناما، تئی سمجھا نیتکا۔ دلانی قصہ گوں باتوں باتوں میں مانا، تئی سمجھا نیتکا۔ ٹیپان تکاں دلانی ہوناں گوں رنگ زرتگ بلے نزانے۔ اے سہریں گٹکا تئی دست ہنی او جان جانا، تئی سمجھا نیتکا۔ منتوار بھائی لوگ۔ نی ما دیمترا دیوانا دعوت دئیگ لوٹاں واجہ گپور گلہ کہ وتی شعرا بوانی۔ گپور گلہ۔ یک شعرے عرض کنم، ہشکا عرض کنم، مرچی باندا گوشداروک کجیں؟ کل سچنتیں، بان کپنتیں، کسی گوشا مورے نوارت۔ کل سچنتیں، بان کپنتیں، کسی گوشا مورے نوارت۔ پس ہوں مرنتیں، گوک مرنتیں، کسی گوشا مورے نوارت۔ واہ، باز وش۔ ٹگیں ملا، دروگیں حکیماں، چپ و چاگرد گپتا مئے۔ ٹگیں ملا، دروگیں حکیماں، چپ و چاگرد گپتا مئے۔ نام حلالا جن ہوں برنتیں، کسی گوشا مورے نوارت۔ ووٹے وہدا کٹ و لاپی سیر و پرساں پیم نہ بنت۔ واہ، باز وش۔ ووٹے وہدا کٹ و لاپی سیر و پرساں پیم نہ بنت۔ وہدے گریبے لوگ سچنتیں، کسی گوشا مورے نوارت۔ بل او گپور جان، گلہ مکن تو کر و کوریں چاگردے۔ بل او گپور جان، گلہ مکن تو کریں کوریں چاگردے۔ بمب کپنتیں، تیر سرپنتیں، کسی گوشا مورے نوارت۔ نی من دیمترا دعوت دیگ لوٹاں دیوان ءِ پاگ واجہ کمال بیوسا کہ بیئیت وتی وشیں شعر ءَ بوانی۔ واجہ کمال بیوس۔ بچار سہرلنٹا عجب نازکاں، بچار سہرلنٹا عجب نازکاں، زرا عشق زاناں منی گوازکاں۔ بکواس، چھٹ بکواس۔ ہما گواتا چکاں کہ لگیت ترا۔ نوں بے زیمرا دل منی سازکاں۔ وزن پرشتا گم کہ وتی پوٹو ادا چی۔ کمالے، کمالیں گوں درداں دچاریں۔ آڑے بے وا زبردست۔ بلے انگا کندی تو وش وازکاں۔ بچار سہرلنٹا عجب نازکاں۔ منتوار شمئے۔ نی من دیمترا دعوت دیگ لوٹاں بلوچی زبان ءِ جوانیں شاعر واجہ مراد ساگر کہ وتی شعر ءَ بوانی۔ مراد ساگر۔ من گوشاں یلہ کن تی شعر و شاعریا، دگہ چنچو گناہ کنے، توبہ کنے، استغفار کنے۔ اے دنیا دو روچیگیں، وتی ابدی زندگی ءِ بارہ ءَ بسوچ۔ بنا کن انچیں آئی ناتوانیں دل جہانا سوچ۔ کبسا ظلم صیادے گوں باگ و بوستانا سوچ۔ دلگوش کنے سنگتاں کمے۔ نہ علم شوق، نہ قوم دوستی، نہ سد دنیائے۔ نہ علم شوق، نہ قوم دوستی، نہ سد دنیائے۔ چشیں بے جوہر و جان دز و سستیں نوجوانا سوچ۔ منتوار۔ دیوان ءِ دومی بہر شروع بی، ساز و زیمر۔ منتواراں۔ کنے ڈول ڈمباں، شما مئے چمانی واب برتا۔ چے مزاکے شما لگائینتا؟ راست گوشی واجہ، اے چے دندائے شما شروع کتا؟ واجہ بنندے، بنندے۔ چطور بنندے، واجہ بنندے؟ شما بنندے۔ نیلے، نیلے گانا شرف مکنے۔ شر نہیں، بنندے نا۔ نیلے، نیلے گانا جنگا بنندے۔ بالکل نیلے دگا۔ واجہ چو مکا، شر نہیں۔ بنندے، بنندے۔ دور چی بیتا ماما، چی بیتا؟ من لیٹاں۔ چی بیتا؟ مردا مارا جا، مردا مارا بے عزت کو۔ مئے مائک پروشتاں۔ اشانی نظام خراب ہے ماما۔ من گوشاں آشوبے لوٹیت۔ لٹ ءِ آشوب، بلٹ ءِ آشوب، من گوشاں تپنگ ءِ آشوب، گرکی ءِ آشوب، پلٹ ءِ آشوب۔ انگا گوشنت کہ گپور گلا کنت۔ اے و تتک۔ تو اڑے برو، مئے سجے دیوان ہراب مرچی شمارا یلہ نی ٹیمبکیاں۔ اے چونیں انساناں؟ زیمراں اوں نہ بکشاں۔ آ شانتلا گندے، آئی ءِ نالگ ہم زیمر انت۔ شانتلے دور نالگائیں منا، شانتلے دور نالگائیں منا، باریں کئے گوش دارگائیں منا، شانتلے دور۔ اے گوات کہ کشگائیں، اے ہم زیمرے۔ اے دہر ارواہ چہ زیمر ءِ لذتا زبہریں۔ سرود بڈا رباب دستا کجا چکر ئے؟ گمانی پاکیں کتاب دستا کجا چکر ئے؟ زندگی یک شئیرے و زیمر آئی ءِ ساہ انت۔ آ سواری پیداکیں، بریں مارا بارت گوں۔ بریں۔ تئی دوست و ہمبل، تئی دوست و ہمبل، اوستانی سیاہیں گارے تہا۔ بوش، بوش، بوش۔ واجہ مارا کمو دیما نہ برے گوں۔ بیا سوار بے۔ منتوار واجہ۔ او تئی دوست و ہمبل، تئی دوست و ہمبل، اوستانی سیاہیں گارے تہا۔ اچ تو مدامی امیت واراں روکاں دلا، اچ تو مدامی امیت واراں روکاں دلا۔ درد چراگیں دیدگ تہاراں روکاں دلا۔ دردانی ہاسا تہنا بسچ کسی زنگا مجاں۔ تو بے گناہ ئے، آ بے میاراں روکاں دلا۔ تو بے گناہ ئے، آ بے میاراں روکاں دلا۔ مستر کن، مستر کن، مستر کن، سرا گر، سرا۔ انگا برز، انگا برز، آواز چت برزا۔ برز کن، برز کن، برز کن۔ منی ساگتے۔ اے زر منی دلا نہ کپاں۔ گپ پدا زرانی نہ ایں، گپ گشندہی ئیگ ایں۔ تو زانے، اگاں تو اے پڑا بیائے، گشندہی پڑا، زر زر ایں، تو وتی ناما نزانے۔ ادا آس روک کنے۔ جمال، حمل نور، اے کیا جوڑ کتگاں؟ اے من و منی شئیراں جوڑ کتگاں۔ تو کمو وتی آوازا برزتر بکن، تو انچیں گلکاری، انچیں گشندہی جوڑ بے نا، من ترا گوشاں بس ترا گوش داراں۔ ٹرکانی دپا تو، لوڈنگانی دپا تو، من گوشاں کراچی ءِ رکشیانی دپا ہوں تو۔ برز کن۔ برزتر کن۔ برز کن۔ انگا برزتر کن۔ انگا برز۔ کوشش کن۔ ترا گپے گوشاں، ترا لوگا ورگ دیاں؟ گنداں تئی نپس درآیگا نہ ایں۔ من نزاناں ترا چونیں شوقے کپتا ماں، بلے شر بے۔ آہستہ آہستہ شر بے۔ برزتر کن، گپے زانے؟ جہدے کناں۔ برز کن، برز کن۔ آ گلو خانہ خراب نہ پیداگاں؟ خانہ خراب نہ ایں، حالت خراب ایں۔ ہمیش انت شوم، اشیا دنیا ءِ خرابیں حال گون انت۔ بریں باریں استاد غلام ءِ حالا گریں، بریں۔ باریں آئی طبیعت چون انت۔ سلام علیک۔ وعلیکم السلام، واجہ ڈڈے، جوڑے، برابرے؟ باریں استاد غلام ءِ حالاں بکن، آئی طبیعت چون انت؟ حالت سک خراب انت۔ انگت گوشاں گپور گلہ کن۔ اے رنگیں خرابیں حالاتانی توکا قوم وت وتا گورجیگ ءُ گورجیگ انت۔ تو اے برے راجا بل، استاد حالاں بدے۔ حالت سک خراب انت۔ ترا زاناں کدی شریں حال گون بیتا؟ حال تو داتاں، نی بریں شریں۔ او حالتاک، او حالتاک، شریں تو منا اے بگوش، تو روگ توکا چون اخبار وانے؟ اشیا بل، اشیا بل، اشتکا میں حالتا خراب کن۔ منی و سر پر نبی، روگ توکا چون اخبار وانی؟ اے نوکیں علتے۔ استاد۔ اش انت مئے قوم ءَ۔ راہانی سرا نشتگ آوزاری کن۔ حالت سک خراب انت۔ اے خرابیں حالاتاں کئے شر کن؟ کئے؟ تو شر کنی ئے۔ من؟ اشکی نیوز مدے۔ ہرسیگیں چمانی ارساں پہک کن۔ درت پچانی دستا بگر۔ بجنز دیما۔ برو دیما۔ تو، تئی سبب استاد غلام ءِ حال بوتا۔ منی وجہ؟ ہو، تئی سبب۔ حالت نو شر را۔ مرگ حالت شر را۔ نو پکا حالت خراب بوتا۔ دیمی چینی، کجا روے نو تو؟ نو ترا نو متر کلی۔ ترا دپو دیم کم دا گرد کئی کلی ترا مرگ۔ استاد ءَ درستیں زند پہ زیمر ءَ ندر کت، بلے زیمر ءَ استاد ہچ نہ دات۔ زیمر ءَ داتگ ناں لہتے پیگور، غریبی، بزگی۔ استاد اے حالتاں ہم راج ءِ دیما دست ءَ شہار دئیگ ءَ مڑا کنگا انت۔ راج ہوں استاد ءِ حال ءِ گرگ ءَ مڑا کنگا انت۔ ہئو، راست گوشئے یار، کمک و دیریں گپے۔ باریں استاد ءِ حالاں بدئے۔ استاد غلام ءِ سیاد و وارث ہمدا آیاں؟ ڈاکٹر، تئی مقصد چی انت؟ تو چی گوشگ لوٹ ئے؟ بلے استاد ءِ سیاد و وارث کایاں، آئی ءِ آخری دیدار ءَ کناں۔ اے زندگی ءِ کوہنیں رنگ باتن ءِ امانتاں کہ مانشانیں ریگزاریں ساہتاں۔ منا پہ مرگ زند مارم اے زہیر کن۔ گباریں چم ساہگا شلیت مود کہ الوتی، اے آس نپتیں قیامتی جہان گران ساہتی۔ کپوت نالگیں دلا کہ پرسی پترے قرار داں۔ اے قبراں گوات بار داں۔ گدار واب نوبتی کہ رپتگ ئے پہ گندکی۔ گدار واب نوبتی کہ رپتگ ئے پہ گندکی۔ مساپتاں، مساپتاں، بہشت راز ہلوتاں، شہار کندگانی جلوہاں، مڑا و شان و مجلساں، اے روچ مرتگیں شپاں۔ منا پہ ساہگی زہیر کن، منا پہ ساہگی زہیر کن۔